ھۆرمەتلىك ۋەتەندىشىم، يۇقىرىقى باياناتنىڭ داۋامىنى ئاڭلايسىز. جۇڭگونىڭ بۇ سىياسەتلىرى ئامېرىكا شىركەتلىرى ۋە ئىشچىلارنىڭ مەنپەئەتىگە زىيان سالدى ھەمدە ئامېرىكىنىڭ ئۇزۇن مۇددەتلىك رىقابەت كۈچىگە تەھدىت پەيدا قىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى سودا ۋەكىلى ئىشخانىسى خادىملىرى ھۆكۈمەت تارماقلىرىدىكى بىر نەچچە ئون مۇتەخەسسىسلەرنىڭ ھەمكارلىقى ئاستىدا تەپسىلىي نەتىجىلەنگەن مۇكەممەل بىر پارچە دوكلاتنى تەييارلىدى. بۇ بىر پارچە دوكلاتنى ئامېرىكا سودا ۋەكىلى ئىشخانىسىنىڭ تور بېتىدىن ئىزدەپ تاپالايسىلەر. دوكلات تۆۋەندىكى خۇلاسىنى قوللايدۇ. بىرىنچى، جۇڭگو چەت ئەل شىركەتلىرىنى باشقۇرۇش ھوقۇقىدىن، جۈملىدىن بىرلەشمە شىركەت قۇرۇش تەلەپلىرى، مۈلۈكچىلىك چەكلىمىسى ۋە باشقا مەبلەغ سېلىش چەكلىمىسى ئامېرىكا شىركەتلىرىنىڭ جۇڭگوغا تېخنىكا ئۆتۈنۈپ بېرىشى ۋە ياكى تەلەپ قىلىشتىن پايدىلاندى. جۇڭگو يەنە مەمۇرىي تەكشۈرۈش، مۇھاكىمە قىلىش، رۇخسەت قىلىش تەرتىپلىرى، تېخنىكا ئۆتۈنۈپ بېرىشكە مەجبۇرلاش ۋە تەلەپ قىلىش، بۇ قىلىقلار يەنە باشقا تەدبىرلەر بىلەن بىرلىكتە ئامېرىكىنىڭ مەبلەغ سېلىشىغا ۋە تېخنىكىسىنىڭ قىممىتىگە زىيان سالدى. بەلكى ئامېرىكىنىڭ يەر شارى خاراكتېرلىك رىقابەت كۈچىنى ئاجىزلاتتى. ئىككىنچى، جۇڭگو ئامېرىكا شىركەتلىرىنىڭ مەبلەغ سېلىش ۋە پائالىيەتلىرىگە ئېغىر چەكلىمە قويدى ۋە ئارىلاشتى. ئىشلەتكەن ۋاسىتىلىرى، جۈملىدىن تېخنىكىغا رۇخسەت قىلىش توغرىسىدىكى قانۇن ماددىلارنى چەكلەشنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ چەكلىمىلەر ئامېرىكا تېخنىكىلىرىغا ئىگىدارچىلىق قىلغۇچى ۋە تېخنىكا ئۆتۈنۈپ بېرىش توغرىسىدا ئېلىپ بېرىلغان سۆھبەتلەر ھەمدە بازارنى ئاساس قىلىپ تۈزۈلگەن قانۇن، نىزاملارنىڭ ئىقتىدارىنى تارتىپ ئالدى. شۇنىڭ ئۈچۈن تېخنىكىغا رۇخسەت قىلىشنى ئۈمىد قىلغان ئامېرىكا شىركەتلىرى جۇڭگوغا ئادالەتسىز مەنپەئەت يەتكۈزۈشتىن ئىبارەت قائىدە-نىزاملارنى قوبۇل قىلىشى كېرەك بولدى. ئۈچىنچى، جۇڭگو يېتەكچىلىك قىلغان ھەمدە جۇڭگو شىركەتلىرىگە ياردەم بېرىپ، ئامېرىكا شىركەتلىرى ۋە بۇ شىركەتلەرنىڭ مەبلىغىگە سىستېمىلىق مەبلەغ سېلىش ۋە سېتىپ ئېلىش، ئىلغار ۋە ئەقلىي مۈلۈك ھوقۇقىنى قولغا كەلتۈرۈش ۋە جۇڭگو ھۆكۈمىتىنىڭ پىلانلىغان سانائەت كۆلىمىنى مۇھىم دەپ قارىغان نۇقتىلىق سانائەتنىڭ شەكىللىنىشىدە زور كۆلەمدە تېخنىكا ئۆتۈنۈپ بېرىش. مۇشۇلارنىڭ ھەممىسىنى جۇڭگو ھۆكۈمىتى ئامېرىكا شىركەتلىرىدىن تەلەپ قىلدى. سېتىپ بېرىش، ئۆتۈنۈپ بېرىش. تېخنىكا ھەمدە تېخنىكا ئۆتۈنۈپ بېرىش. تۆتىنچى، جۇڭگو ھۆكۈمىتى ئامېرىكا شىركەتلىرىنىڭ ئېلېكترونلۇق ئاپپارات، تور بەت يوللىرىغا كىرىپ ئوغرىلىق قىلىش بىلەن شۇغۇللاندى ۋە شۇغۇللىنىشنى قوللىدى. تور بەتلىرىگە كىرىپ ئوغرىلىق قىلىشنى قوللىدى. بۇ قىلىقلار جۇڭگو ھۆكۈمىتىنى ھوقۇق بېرىلمىگەن يوللار بىلەن تەمىنلىدى. ئەقلىي مۈلۈك ھوقۇقىغا ئىگە قىلدى. سودا مەخپىيەتلىكى ۋە مەخپىي سودا ئۇچۇرلىرىغا ئىگە قىلدى. جۈملىدىن تېخنىكا، سانلىق مەلۇماتى، سۆھبەت مەيدانى، سەزگۈرلۈك ۋە خاس بولغان مۇلازىمەت يوللىرى. بۇ قىلىقلار يەنە جۇڭگونىڭ ئىستراتېگىيەلىك تەرەققىيات نىشانىنى قوللىدى. جۈملىدىن تېخنىكا تەرەققىياتىنى، ھەربىي ئىشلاردا زامانىۋىلىشىشنى ۋە ئىقتىسادىي جەھەتتە تەرەققىي قىلىشنى ئۆز ئىچىگە ئالىدۇ. يۇقىرىقىلارنىڭ ھەممىسى جۇڭگو قىلدى، ئېرىشىمەن دېدى، ئېرىشكەن نەرسىلىرىگە ھېلىقى ئوغرىلاش يولى بىلەن، بەتقىلىقلار بىلەن ئېرىشتى دېمەكچى. ئەمدى جۇڭگو ياۋروپا ئىتتىپاقى سودا جەمئىيىتىنىڭ بىر پارچە جۇڭگو سانائىتى 2025-يىل سانائەت سىياسىتىدە بازارنىڭ كۈچى ماۋزۇلۇق دوكلاتىدا يۇقىرىقىغا ئوخشاش خۇلاسە چىقىرىلدى. ئامېرىكا شۇنداق خۇلاسە چىقاردى، ياۋروپا ئىتتىپاقى ھەم شۇنداق خۇلاسە چىقاردى. دوكلاتتا مۇنداق كۆرسىتىلدى: يېقىنقى يىللاردىن بېرى جۇڭگو سانائىتى 2025كە مۇناسىۋەتلىك سانائەت شىركەتلىرىدە مىسلى كۆرۈلمىگەن دەرىجىدە چەت ئەلگە مەبلەغ سېلىش دولقۇنى كۆتۈرۈلدى. دېمەك، جۇڭگو يۇقىرىقى تېخنىكا ۋە كۈچلەردىن پايدىلىنىپ، مىسلى كۆرۈلمىگەن دەرىجىدە چەت ئەلگە مەبلەغ سېلىشنى باشلىۋەتتى. بۇ تۈردە نۇرغۇنلىغان مەبلەغ سالغۇچى چەت ئەل شىركەتلىرى جۇڭگودا باراۋەر ھالدا مەبلەغ سېلىش ساھەسىگە كىرەلمىدى. جۇڭگو بۇ تېخنىكىلاردىن پايدىلىنىپ چەت ئەلگە مەبلەغ سالدى. ئەمما شۇ تېخنىكىغا ئىگە بولغان چەت ئەل شىركەتلىرى، مەسىلەن، ئامېرىكا، گېرمانىيەنىڭ شىركەتلىرى جۇڭگونىڭ بازىرىدا ئوخشاش ھوقۇققا ئېرىشەلمىدى، دېدى. ئامېرىكا سودا ۋەكىلى ئىشخانىسى يەنە مۇنداق تىلغا ئالدى: يېقىندىن بېرى پۈتۈن يەر شارى ئىقتىسادىنىڭ ئۇچۇر سىستېمىسىغا تايىنىۋېلىش زورىيىشقا باشلىدى. تور بەتلىرىدە ئوغرىلىق قىلىش جۇڭگو سودا ئۇچۇرلىرىنى توپلاشتا قوللىنىشنى خالايدىغان ئۇسۇل بولۇپ قالدى. بۇنداق قىلغاندا ئارقا سەپ ئۈستۈنلۈكى بولاتتى. قارىغاندا توغرىدەك كۆرۈنگەن ئىنكار قىلىش ئۇسۇلىنىمۇ قوللىنىشقا بولاتتى. دوكلاتتا ئارقىدىنلا خۇلاسە چىقىرىلىپ، مۇنداق كۆرسىتىلدى: جۇڭگونىڭ تور بەتلىرىگە تاجاۋۇز قىلغان ھازىرقى ئۇچۇرلارغا ئاساسلىنىپ، مۇتەخەسسىسلەر خۇلاسە چىقىرىپ، مۇنداق ھېسابلىدى: جۇڭگونىڭ تور بەتلىرىگە تاجاۋۇز قىلىشى ۋە تور بەتلەردە ئوغرىلىق قىلىشى ئۇنىڭ سانائەت سىياسىتىنىڭ نىشانى بىلەن بىردەك بولۇپ كەلدى. دېمەك، تېخنىكا ئوغرىلاش، جۇڭگونى سانائەتلەشتۈرۈش. بۇ بىر نىشان، تېخنىكا ئوغرىلاش ۋە جۇڭگونى سانائەتلەشتۈرۈش نىشانى بىلەن بىردەك بولۇشى كېرەك. بىردەك بولدى، دېدى. ئەنلىكتىكى يەنە بىر خەۋەر. پىرېزىدېنت ترامپ ئەسلەتمىگە ئىمزا قويدى. جۇڭگودىن ئۈستىلەپ تاموژنا بېجى ئالىدۇ ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 23-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. پىرېزىدېنت ترامپ ھەپتىنىڭ 4-كۈنى، يەنى 22-كۈنى ئاقسارايدا جۇڭگودىن ئىمپورت قىلىنغان تاۋارلارغا 60 مىليارد دوللار چامىسىدا تاموژنا بېجى قويۇشنى جاكارلاپ، جۇڭگونىڭ ئامېرىكىدىن ئەقلىي مۈلۈك ھوقۇقى ۋە سودا مەخپىيەتلىكىنى ئوغرىلىغانلىقىنى مۇشۇ يول بىلەن جازالىماقچى بولدى.